ورحمة الله وبركاته. معاكم ليرا علي في قناة ليرا Gamers. سالي معي لدرجة انه اذا حدا سألني عن عمري فقالوا ان انت عمري، او اخيرا ما بالبيوت حدثوا. فتعالوا نشوف التحديث ونستكشف اماكن سرية. بسم الله. اول شي هذا البيت، okay نقفل قفل، ما علينا. هذه ايش الغرفة هذه بس؟ okay، اصبروا اصبروا. هنا ما ادري ايش ذا، بس okay. هنا مبرمجات مبرمجات. هذا وشو؟ ايش يصير؟ Okay، وشو هذا؟ مايك. طيب هذا ايش؟ يغير. هذا شنو؟ هذا ايش؟ غريبة. Okay، what؟ Wow، very amazing، wow بمعنى الكلمة هي wow، عجبني والله، very good. هي المطبخ، oh my god، very very مرة حلو. الحمام مرة حلو، مرة حلو. حق الترويش very amazing. ما توقعت ولا واحد. بسم الله، 1%. الحين خلنا ننزل تحت. ايش هذا؟ خلنا نضغط عليه. اوه، اصبروا، شفت اللي انا شفته؟ اصبروا، مكان الخزنة. أول واحدة استكشف مكانه. أول شي عشان تستكشفون اضغطوا، اضغطوا هذا فوق، بعدين انزلوا كذا، امشوا امشوا امشوا، آخر شي هنا، بعدين تنزلوا الخزنة. أوه، والله توقعت و بالعكس، oh my god، بالعكس. Okay، تقييم البيت يعني كويس كويس، يعني مرة حلو يعني، بس مو wow، بس كويس. يلا بس، see you بعد مليون سنة، bye bye.